27هين آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ چيو ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. اوهان کي آگاهه ڪيون پيا 27هين آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اوهان کي آگاهه ڪيون پيا. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. اوهان کي خبر ڏيون پيا 27 آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ چيو ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. اوهان کي خبر ڏيون پيا 27 آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ چيو ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. 27 آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ چيو ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. اوهان کي خبر ڏيون پيا 27 آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. اوهان کي ٻڌايون ته قانون واري وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ چيو ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. 27 آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. 27 آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني رپورٽ جي آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. 27 آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. 27 آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. ستاويهين آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. اوهان کي ٻڌايون پيا قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن. وفاقي وزير اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. وفاقي وزير اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته ووٽر پورا ٿيڻ تي ووٽنگ به شروع ڪئي ويندي. اوهان کي ٻڌايون پيا ستاويهين آئيني ترميم بابت پارلياماني ڪميٽي جي رپورٽ سينيٽ ۾ پيش ڪئي پئي وڃي. قانون وارو وفاقي وزير اعظم نذير تارڙ رپورٽ پيش ڪندو. اعظم نذير تارڙ جو چوڻ آهي ته آئيني ترميم جي منظوري لاء سينيٽ ۾ حڪومت جا نمبر پورا آهن.